جلیبی مٹھے، جیکوں کہیں نہ ݙٹھے۔ او جیڑھے کھاون کھٹے تے پھکے، انہیں کوں کتھوں ݙیسیں مٹھے؟ او تاں 100 دا 3 کلو گھلیسن، 100 دا 3 کلو۔ اے 60 روپے کلو، 60 روپے کلو۔ ٹوک نہ مذاق دی ڳالھ ہے، مل ٻہوں سنجوگ دی ڳالھ ہے۔ رلیا ودا ہاویں، میں کنوں کنوں گھنݨے آنی منیر چاچڑ کنوں، بھل ڳیا ہوسیں کݙوک دی ڳالھ ہے۔ تھولے کنوں گھن، متاں لوک آکھے مٹھے ہن، اے تاں ہن کھٹے۔ واقعی مٹھے ہن۔ کھٹے مٹھے مکس ہن۔ متاں ولا خوش تھیا کھڑا وی مٹھے ہن، کھٹے وی ہن۔ اچھا، کھٹے کیڑھی سائیڈ توں رکھے ہن؟ اے کھٹے، اے ہن ادا کھٹا، اے ہئی مٹھا۔ اچھا۔ 60 روپے کلو والا، اے ہئی 30 روپے دا کلو والا۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ ٹینشن نہ کر، میکوں ݙیوا 200 روپے، تیکوں کلو ݙیواں۔ اونکوں ݙیندا پئی ولا، اوہو ہک دفعہ ولا سݨوا چا ذرا، اگر اے ݙوہڑا سݨوائی۔ کیڑھا؟ مل پئے ہیں۔ ٹوک نہ مذاق دی ڳالھ ہے، مل پئے ہوں سنجوگ دی ڳالھ ہے۔ اے کنوں میں کنوں گھندا ودا ہاویں، ریڑھی منیر چاچڑ تے گھلیندا ودا ہاویں، بھل ڳیا ہوسیں کݙوک دی ڳالھ ہے۔ واہ سئیں واہ، واہ۔ اے۔